اتھا ایک کوٹھی تیار ہوئی ہے، یقین منو کہ اتنی خوبصورت کوٹھی تیار ہوئی ہے کہ یہ تحصیل دلیا جٹاں نا ایریا ترنوٹ ہے، اتھا موجود ہو۔ بانے نا مطلب یہ ہے بھئی شہزاد لک ڈاڈا رکھیا تے لک ڈاڈا رکھیا۔ تے پونڈاں نی جیڑی ہے نا۔ السلام علیکم جی، امید کرنے آں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ماشاءاللہ جی، ساریاں کی پتہ ہے کہ اساں ہر روز ایک اچھی اور انٹرسٹنگ ویڈیو ہنی حاضر ہونے آں۔ اج پھر اساں ماشاءاللہ آزاد کشمیر نا ایک انتہائی اچھا اور خوبصورت علاقہ اس نے موجود ہاں۔ ذیشان صاحب اساں نال موجود ہیں، اپنے علاقے نا تساں کی تعارف کراسن۔ اتھا ایک کوٹھی تیار ہوئی ہے، یقین منو کہ اتنی خوبصورت کوٹھی تیار ہوئی ہے کہ اساں جلے ویڈیو وغیرہ بنانے ساں تے اساں کی تقریباً 10 تو 12 بندیاں آخیا کہ تساں جناب اتھا جو تے انہاں نی کوٹھی نی ویڈیو بناؤ۔ تے پھر اساں خاص کری بھائی شہزاد کولوں ٹائم ہندا ساں جی، دیو ٹائم تے اساں ویڈیو بناساں۔ اللہ، کافی محنت انہاں کیتی ہے اس پر تے بہت پیارا بنگلہ انہاں تیار کیتا۔ تے اساں تساں کی مزید وی اس نے بارے چ وی تساں دساں دا۔ باقی جا جگہ نا تعارف شعارف ہے، او ذیشان صاحب تساں آپو کراسن۔ بالکل۔ کہ کیڑی جگہ اساں موجود ہاں تے اس نا کیا صورت حال ہے۔ پہلے تے یاسر صاحب، قاصر صاحب، بہت بہت شکریہ تساں جیڑا اساں ٹائم دتا آ۔ تے تساں اس ٹائم جناب عالی تحصیل دلیا جٹاں نا ایریا ترنوٹ ہے، اتھے موجود ہو۔ تے بہت بہت شکریہ تساں جیڑے آئے ہو تساں۔ اچھا، ماشاءاللہ، ذیشان صاحب، یہ دسو جیڑی یہ کوٹھی تیار ہوئی ہے، اس کی کتنا ٹائم ہویا تیار ہوئے ہاں؟ اس کی جناب عالی تقریباً 3 مہینے ہوئے نے تیار۔ 3 مہینے؟ جی ہاں۔ کہنے اس نا کم مکمل ہے ہن؟ کم مکمل ہے تقریباً، بس باہر باغیچہ رہی گیا، تھوڑا کم ہے بس، بقایا تقریباً کلیئر ہی ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، یہ دسو، ماشاءاللہ، اس نا اساں تکیا کہ کم بڑا ہی زبردست ہویا ہے۔ جی۔ کس کوئی اس نا کم کیتا ہے؟ کم جناب عالی محنت ماڑے بھرا نی ہے، تے کم اساں کرایا، پیسے جناب عالی اس کمائے دا اساں کرایا۔ ٹھیک ہے۔ اساں سکے تے اساں کرائی سکنے۔ ہاں۔ صحیح ہے گیا۔ ہاں۔ اچھا، یہ جڑا کم ہویا، کس نی زیر نگرانی ہویا ہے؟ جناب عالی بالکل ماموں ماڑے نے۔ انہاں جناب عالی کم کریا، تے شہزاد صاحب نی محنت ہے، کیونکہ اتھا رہی تے کوٹھیاں نہیں بنیاں۔ ہاں جی۔ پردیسی مال ہے۔ ہاں، یہ بانے نا مطلب یہ ہے بھئی شہزاد لک ڈاڈا رکھیا تے لک ڈاڈا رکھیا۔ تے پونڈاں نی جیڑی ہے نا، آنے بھرمار رہی ہے تے کوٹھی بھرمار رہی ہے۔ ٹھیک ہے، گل ہے۔ اے دسو، اس نا جیڑا نقشہ آ، جی۔ یہ کسے آرٹسٹ کولوں تیار کروایا یا آپو جیڑا نا، جیڑا ذہن چ آیا اس مطابق؟ اے جناب عالی ماموں صاحب آپو جیڑا جناب عالی نے ذہن اچ اچھنا گیا، کم شروع کرنے گئے۔ تقریباً پہلے تے 6 مہینے خالی انہاں نقشہ اپنے ذہن پر تیار کیتا۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح ہے کیا جی؟ تساں نی محنت کتنی اک شامل ہے اس نقشے وچ؟ اساں نی محنت جی جناب عالی بہت شامل ہے۔ اساں بس جناب عالی اچھی پھیرا ماری، صحیح رہے، اساں بقایا کوئی محنت نہیں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ماشاءاللہ، دسو، تساں کی پتہ ہے کہ اس کوٹھی نے کوئی کتنے کمرے ہیں؟ اس جناب عالی دو سیٹ اس نے، چار کمرے، دو ہال تھلے، چار کمرے، دو ہال جناب عالی اپر۔ ٹھیک ہے۔ بقایا باتھاں، کچن، علیحدہ علیحدہ سسٹم ہے۔ صحیح ہے۔ اچھا، دسو کیا ہے کہ کتنے کوئی مرلے پر ہے جیڑی ہے تیار ہوئی؟ اے جناب عالی 1.5 کنال تیار ہوئی ہے۔ 1.5 کنال پر ہے۔ صحیح ہوئی گیا جی، ماشاءاللہ۔ تساں نال نال تکنے وی ہوسو، پر تساں جناب اس نے ڈرون جیڑیاں ویڈیو دساں، تساں خود تکسو، تساں اندازہ ہوسی کہ کتنی خوبصورت ہے۔ میں سمجھنا کہ ماشاءاللہ اس کوٹھی نی وجہ توں آنا ہونا ترنوٹ وچ جیڑے نا چار چاند لگے نے اس کوٹھی نی وجہ توں۔ اساں کی اتنے بندیاں آخیا کہ انہاں بھائی ہے کہ ماشاءاللہ کافی کافی دورا نے بندے نے، انہاں آخیا جی ماشاءاللہ تساں اتنا جو خاص کری انتہائی خوبصورت کوٹھی نے تیار کیتی ہے۔ تے اساں خود آئے ہاں، ماشاءاللہ اساں وی تکی ہے تے اساں پتہ لگا کہ واقعی خوبصورت ہے۔ باقی تساں وی سارے تکسو تے اپنی اپنی رائے تساں وی دے کہ ماشاءاللہ کتنی خوبصورت ہے۔ تے میں جنے جنے آنا کہ ذیشان صاحب کوئی اساں نی عوام کی کوئی اچھا جیا پیغام دینا چاہنے سے۔ پیغام جناب عالی یہ اچھا دینا چاہنے جناب، کوٹھیاں تے بنی جانیاں لیکن پھر رہ بسنے والا کوئی نہیں ہونا۔ کوٹھیاں بناؤ اگر تے کوشش کرو کہ بسو۔ ہن اساں وی جناب عالی فیملی تقریباً پنج تے چھ بندے آں تے کوٹھی تے بنائی ہے۔ ہن دعا تساں نی ہے جناب عالی اساں امن نال اس کوٹھی وچ بساں۔ صحیح گل ہے۔ ہاں۔ باقی ماشاءاللہ جی ہن جناب چلنے آں اگے، تساں کی مزید جیڑا ڈرون نی ویڈیو بنائی دساں تے اپنی اپنی رائے نا تساں اظہار ضرور کرے کہ تساں کی یہ کوٹھی کیسی لگی ہے۔ دعاواں وچ لازمی یاد۔ دعاواں وچ لازمی یاد رکھیں۔